آؤ سئیں، آؤ سئیں، عید مبارک، عید مبارک، عید خیر نال بھڄدی ویندی۔ اے میری طرفوں پورے وسیب کوں عید مبارک، خوش آمدید۔ تے اے میری طرفوں منہ مٹھا کرو۔ ݙکھاؤ سئیں، اے ماشاءاللہ ہر قسم دی ورائٹی مٹھائی اویلیبل ہے۔ میرا بھرا اڄ میکوں ملݨ آیا رحیم یار خان دا، رحیم یار خان توں تعلق ہے۔ تے اڄ میکوں ملݨ آیا عید فیملی دے کٹھے، اوندی کمال مہربانی، شکریہ، اوں ادنا جیہے بندے واسطے ٹائم کڈھے۔ تے انہاں دی محبت ہے، عید ملݨ آئن۔ ول میں آکھیا میں عیدی تاں اوویں گھدی ٻیٹھاں، مٹھائی وی گھدی ٻیٹھاں تے گلدستہ وی گھدی ٻیٹھاں۔ میں اپݨے وسیب کوں عید مبارک آکھاں چا۔ اے لڈو تہاݙے ناں، عید مبارک۔ ماشاءاللہ، چنڳا لڈو ہے، انڈین لڈو ہے، چنڳا ہے۔ کیا آہدن؟ لڈو موتی چور۔ ہاں، ویسے شادی دی نسبت نال نہیں چنڳا۔